بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. Hordoftootaa fi daawwattoota peejii Kaaf Oromiyaa Channel, baga nagaan dhuftanii. Barnoota har'aa qabadhee isinii dhufe. Barnoonni kunis barnoota dhumaati kitaaba qaayidaa kanarraa. Maal jedhaa? الدرس الأخير jedha. بسم الله الرحمن الرحيم، الدرس الأخير، innis barnoota xumuraa jechuu. تدريبات على ما سبق. تدريبات jechuun ni beeytanii, shaakala yookaan gilgaala jechuudha. على ما سبق, wantoota dabre hunda irrattuu gilgaala jechuudha. Sirritti cuunfaa waan ta'eef waan kana sirritti hordofaa isiniin jenna. بارك الله فيكم, nu duuka bu'a. جيم فتحة جا، زا فتحة ألف مد زا، جزا، حمزة فتحتين أن، جزاء، جزاء. حمزة فتحة لام سكون ال، ميم فتحة ما، الما، لام فتحة ألف صغيرة مد لا، الملا، همزة كسرة إي، الملائي، كاف فتحة ك، الملائكة، تا ضمتين تن، sorry، عفوا، تا ضمة، الملائكة، الملائكة، حمزة كسرة نون شدة إن، نون فتحة ألف مد نا، إنا. بارك الله فيكم, bakka kanatti gunnaa nuuni illee hojii irra oolchina jechuudha. إنا، همزة فتحة عين سكون أع، إنا أع، طا فتحة يا سكون طي، إنا أعطي، إنا أعطي، نون فتحة ألف صغيرة نا، إنا أعطينا، كاف فتحة ك، إنا أعطيناك، إنا أعطيناك، همزة كسرة إي، لام فتحة يا سكون لي، إلي، نون فتحة ألف مد نا، إلينا. Hamzaa kasraa'i. Ilaynaa'i. Yaa fatxaa alif sukuun yaa. Ilaynaa'i yaa. Baa fatxaa baa. إلينا إيابا. ها ضم ميم سكن هم. إلينا إيابهم. إلينا إيابهم. إلينا إيابهم. عفوا. خا فتحة يا سكن خي. را فتحة رن. خيرا. يا فتحة يا. خيرا. بارك الله فيكم. bakka kana تنوين جاء بعدها يا، والياء من حروف الإدغام. إدغام مع الغنة كأن ينمو كجنسا كنافو تنوين كن إدغام تآجج يا كيس سين. خيرا يا. را فتحة را. خيرا يا. خيرا يره. ها ضم واو صغيره. خيرا يره. خيرا يره. شين فتحة را شد شر. را فتحة رن. شرا. يا فتحة يا. شرا يا. را فتحة را. شرا يرى. ها ضم واو صغيره. شرا يره. شرا يره. ميم كسرة يا سكون مي. قاف فتحة ألف صغيرة قا. ميقا. تا فتحة تن. ميقاتا. يا فتحة واو سكون يو. مدلين jedhama kunillee maddulliin khay maddulliini asittillee yaw jechaan kun maddulliini akkuma kanaan dura baran. Yaa fatha waw sukun yaw. Miim fatha ma. Yawma. فا فتحة فا. ميم فتحة نون سكون من. فمن. نون تنمى إدغام تاتيجو يان دوبا وان دفه. فمن. Yaa fatxaa cayn sukun yac. Faman yac. Miim fatxaa laam sukun mal. فمن يعمل إدغام مع الغنة. فمن يعمل. يا فتحة واو سكون يو. ميم فتحة ما. يوم. همزة كسرائي. يومئ. ذال كسرة ذن. يومئذ. بارك الله فيكم. Akkuma asitti nuun saakinaa jaa bacdahaa yaa nuun saakinaa tana yaan isii booda dhufee idgaama godhe. Asitti illee fathateen yookiin ammoo tanwiina gosa tanwiina keessaa ka isa kasrateenii ta'e kana yaan akkasuma yoo booda dhufe kunillee idgaam ta'a jechuu, tanwiinni kun idgaama ta'a jechuu. Yawma idin. Yaa fathaa saad sukun yas. يومئذ يص إدغام بمقدار حركتين غنة. يومئذ يص. دال دمادو دال ضمادو. يومئذ يصدو. را ضمان شدر. يومئذ يصدر. نون فتحة ألف سكون. يومئذ يصدرن. سين ضماس. يومئذ يصدر الناس. يومئذ يصدر الناس. Nuuniin kun shaddaa waan qabduuf gunnaa taati isiin illee. Maal jedha abbaan Tuhfatul Atfal? وغن ميما ثم نونا شددا jedhe. Miimii fi nuuniin shaddaa yoo qabaatte gunnaa godhi yookaan huuruu keessatti qara'ii. وسم كلا حرف غنة jedhe. هايا ميم كسرة نون سكون را شد مر. ميم كسرة نون سكون ميم كسرة نون سكون را شد مر. حرفي سديه والكيستي أكنك أرانا جتشو. بارك الله فيكم. Harfii sadiin kana keessaa nuuniin saakinaan tun isiin booda raa waan dhufeef gunnaadha keessa seenti. Idgaam jennaani gunnaa miti. Idgaam bilaa gunnaa. Idgaam kaamil bilaa gunnaa jennaan. Idgaama guutuma keessa seenti, gunnaan hin jiru jechuu, hin ukkaanfamtu huuruu keessatti miti. Mir ima jenna. Mir. Miim kasraa nuun sukun raa shadda mir. Raan takka asitti nuu hafte. Raa fatxa baa shadda rab. Min rab. Asitti illee baan takka nu hafte. Baa kasraa bi. Min rabbi. Min rabbi. Kaaf fatxaa ka. من ربك. من ربك. را فتحة را. سين ضمة واو سكون سو. راسو. لام ضمتين ميم شد لم. لام ضمتين بود اسي ميم شد في كنافو. لام ضمتين ميم شد لم. رسول. ميم كسرامي. رسول مي. إدغام قلنا يا عفوا. رسول مي. نون فتحة لام شد نل. رسول من ال. لام فتحة ألف صغيرة لا. رسول من الله. ها كسره. رسول من الله. رسول من الله. صاد ضم سو. حا ضم حو. صحو. فا فتحة ميم شد فم. صحفم. ميم ضمام. صحفم. صحفم. إخفاء كوني بارك الله فيكم. إخفاء لكن قلنا لين نكي جرتي تميمي أمو تنوين كان بودان إنو دفه ميم وان دفه ميم حروف إخفاءتي. صحفم تنوين نكتا. طا فتحها شد طه. صحفا طه. ها فتحها. صحفا مطهة. را فتحة را. صحفا مطهرة. صحفا مطهرة. تا فتحة تن. صحفا مطهرة. وأنا الرد أبنو تان يو الرد أبن حاتي جيرمتي حساكنا يشورا. صحفا مطهرة الجنة أور صحفا مطهرة. صاد فتحة فشد الصف. ففتحة لام شد فل. صفل. صفل. لام فتحة ألف سكون لا. صفل. صفل. يا فتحة يا. صفل يا. تا فتحة. صفل يا. كاف فتحة لام شد كل. صفا لا يتكل. صفا لا يتكل. لام فتحة لا. صفا لا يتكلأ. صفا لا يتكلأ. ميم ضمة واو سكون مو. صفا لا يتكلم. نون فتحانة. صفا لا يتكلمون. صفا لا يتكلمون. قاف ضمة قو، لام ضمة واو سكون لو، قلو. با ضمتين بن، قلوب. يا فتحة واو سكون، يا فتحة واو سكون يو، قلوب يو. بارك الله فيكم. Asitti wanni isin beekuu qabdan قل با ضمتين بن wayta jalqaba jenne قلوب jenne tanwiina kana إظهار goone maa jennaan duuba isaa homaa waan hin qara'iniif. Booda ammoo yaa fathaa waw sukun yaw jennee yaa tana erga qaraanee yaa tanwiinatti aansinee booda قلوب yaw jenna malee قلوب yaw hin jennu. Maaliif jennaan tanwiin ضمتين جاء بعدها ياء، والياء من حروف الإدغام. تنوين ضمتين isii booda yaan dhufee yaan ammoo huruufa idghaama irraayi, kanaafuu idghaama ta'a keessa seena jechuudha. قلوب yaw. ميم فتحة ما، قلوب يوم. همزة كسراء، قلوب يومئ. ذال كسرة ذن، قلوب يومئذ. Asitti illee إذن jenne booda immoo waawutu dhufa, eegasii immoo idghaama ta'a jechuudha. واو فتحة ألف سكون و، قلوب يومئذ و. جيم كسرة جي، قلوب يومئذ واجي. فا فتحة فا، قلوب يومئذ واجفة. تا ضمتين تن، قلوب يومئذ واجفة. همزة فتحة با سكون أب، green kun qalqalaadha. همزة فتحة با سكون أب، صاد فتحة ألف صغيرة صا، أبصا. را ضمة رو، أبصار أبصار. ها فتحة لسكون ها، أبصارها أبصارها. سين كسرة سي، را فتحة لسكون را، سرا. جيم فتحتين جن، سراجا. تنوينة asitti إظهار goone booda waaw yoo itti dhufe ammoo maalitti deebi'a? Idghaama deebi'a jechuudha. واو فتحة ها شدة وه، سراجا وه. ها فتحة لسكون ها، سراجا وها. جيم فتحتين جن. سراجا وهاجا. سراجا وهاجا. بارك الله فيكم. Daqiiqaan isin dheerataa asumarra dhaabnaa. Barnoota biraatiin hanga walitti deebinutti mata duree biraatiin, assalaamu alaikum warahmatullaahi wabarakaatu.